گفتم شما کیر هم نشتن کی تیاق رو دیستین. من خیر نوبل کیر تکیه کد برم شیم. نه، خاک کریم تیاق مردم هم تیاق می‌گیره که. پیستل دید را مساله. مساله کسته دیگه بچه. خوب شده که شما از تشویش خلاص شدید. آره، ما ازی از صبا تا بال رد. هر روزه هم شما روش نی؟ آره، هر روزه هم. یک ساعت دوباره. که مور از این پیش، مور 3-4 ماه پیش سوال کردیم. گوش که دادین، مور مو گفت، مور می‌تونی خبر داریم. مو بلدشم توضیح دادیم. دکتر اینجا دیگه درباره از مو توره گفتین. خو خیر، گناش ده شبه یخ. خیر غیبت چیز مو گیلان یک مو خبر نداریم. شما که سوال ننین. دیگه خسرول دی که کارخانه رو می‌کردین، یک آلاف مالاف می‌وردین. اون روز ده او بلنا غیل نظر خورده خو نه، مو اینا مثلا ده خانه اگه باشه آلاف آوردنی باشه، آلاف هم میری، مو نان خم پختنی، موری پیش گو خم آلاف شیونی، خلاصه کارخانه خم می‌تونی کار برو رم مونی. بلنا غیل رفتیم قد از وام بگین، وام از تشویش بشنه، وام. آره، ما از یک او آقای سر که مو هر دو دختر نیه که صبا رفته نال خم خم. مایا، مایا، مو هر دویا. تو خم خم. ماده. هیچ هم دیگه صاف بیاد نه. کی خبر داشته باشه کیا کجا میره؟ یک دفعه تیاق چیز خیلی امر است. تیاق بیا ری ری. کوی کوی چای بخور، یک سوال هم کنی شی. آره. سلام. علیکم سلام. منده نشین، آردی شو. منده نشین. آبا این چای بخورین. تشکر، باش بر خانه کار بیگایا. شما دقم کار خانه هستین؟ باین نه؟ باین بیشین. باین یک پل چای بخور. کار برور که غم کار خانه نیه. یک جا رفتن آردی شم. رای ما دوره. پیدا موری همه. خیرا در کجا مورین؟ رای شم قدر دوره، گو موتر موتر. هم شفخانه تیلو ما چه کار نه. فرزانه در شفخانه کار نه. ما ای ساق ماک شم خیلی آدم نیشی. کالا مو که در شفخانه موری باید کالای مخصوص بپوشی. خب. کالا مالای از مو منشی، همو چیزای نه، مو تیاق اوس خیلی. یه بلدست خیلی. ای تیاق نیه، ای اون پایه کامره یه. یعنی شکست کامره یه. کامره چی رقمه؟ کامره که دوربین. ما در چنل یوتیوب کار مونم نه خاله؟ منظور چیز فیلم برداری، بخش گزارش بلده مردم. خیلی خانه خو بشین، امو آبه تو بال رقم دو گو کار. امی شما که ناجور شنین، ده کجا مورین؟ خیر، دکتر کم. خب ماما، مو هیچ کار نه دیگه. 16 سال زحمت کشته، درس خوانده، مو یعنی می‌خوای کار کنی، بلده مردم خدمت کنی. فرزانه در کلینیک کار نما کستم، در چینل می‌کنم. دمزش مادر بد کاره؟ ای بشین دمزر ما نوربان خانه بلده آبه خیلی نان پخته کن دیگ. نان خم پختنی ما. گاو ما او را بشکین آلاف بیرین. خو ما آبت بیچاره پیرم شده، آلاف پشت نبخی دیل آدم در شما سه. که صبا رفتین، امود قارم بله ما گفتم ای دختر بدیر ندیده، سیل گشت. خاله مو ایله گشت. هر روز همیشه موری ساک ده گردن شد. خبر درم کارخانه رو میلین. نظر شما مو قدر خو منظور از خانه که بور موشی مثلا موری تبرو فقط بلده ایله گشتی موری. چیز کار مانین آردیشون؟ ما خو ده کلینیک کار نم، شما کم پیش دکتر مین، خو دکتر نم شما کی مینه نه؟ خو تو دکتر میشی بایی؟ دکتر شدی؟ دکتر هستم همونجی. هنگو بیش تا روز بریدم کلینیک اینیا کری. ما قدر پایایم درد نه. آره، باین بخدا. آقای من گردیم درد نه. مو خبر داریم، مو که خدایا ای دکتر. نه، ما ده کلینیک می ده چنل. ما کس ده چنل یوتیوب اون ویدیوهای از مور زیادتر کسا مسافرایی که در خارج اونوا توخ منه بلده ازوا مو گزارش تهیه نی رسم و رواجای قدیم را مو ایله گشتی ننی خاله. خو، خو. شما ماش ماش هم ما گفتم شما کیر هم نشتن کی تیاق رو دیستین. من خیر نوبل کیر تکیه کد برم شیم. نه، خاک کریم تیاق مردم هم تیاق می‌گیره که. پیستل دید را مساله. نه، او مساله کسته دیگه بچه. کامره ده سر از او میلی باز خود کن پیش کامره کار. انگو اوت باشه خوبه مو. آره، ماش دیره. خبر نداره نه مو. فرزانه هم ماش دیره، ما ماش دیره. خدایا، ای دکترو چکه ایترنن یا چکه نوربان کار خانه نمنن یا تبیگار تو مورن مین. نه خاله، ارقم نیه، مو بیکار نموری. باشه، مو مایی انگه دو کلینیک مو تیز خبر نداشتی. سه بند دیگه خوب. آره. آرزو بریم است. ماینه، ماینه. خیر میگه پیله چای رو بخورید. چای یخ داد نیر ما اوزی گاه چای دادی آردیم اینجی یک لگه ششته. شما چطورین قد کار بار خانه؟ مو خوبی، مو. خوبی. مقصد ما دلم د آبه موسوخت، ما ای دختر خو ایتر ایله گشتو میله خود از این طبیعت. کار خانه خو نیم برو. فامیل خو ده اجازه خانه خو موری. صحیح انگار. آره، مو برو که موری هم خلاصه مو فقط امو پشت کار خو دیگه، بلده ایله گشتی مو نموری. اینال فهمیدیم مو. آره، اینال فهمیدیم مو شده. خوب شده که شما از تشویش خلاص شده. آره، ما عزیز گس صبا تا بال را. هر روزه مو شمو روش نی؟ آره، هر روزه. 1 ساعت دوباره. که مور از این پیش، مور 3-4 ماه پیش سوال کردیم. گوش که دادین، مور مو گفت، مور میتی ای خبر بده. مو بلدشم توضیح دادیم. دکتر سل اینجا دیگه درباره از مو توره گفتین. خو خیر، گناش ده شبه یخ. خیر غیبت. از مو گیلان یک مو خبر نداریم. شما که سوال ننین. دیگه خسرول دی که کار خانه رو می‌کردین، یک آلاف مالاف می‌وردین. اون روز ده او بلنا غیل نظر خورده خو نه، مو اینا مثلا ده خانه گه باشه آلاف آوردنی باشه، آلاف هم میری، مو نان خم پختنی، موری پیش گو خم آلاف شیونی، خلاصه کار خانه خم می‌تونی، کار برو رم مونی. بلنا غیل رفتیم قد از وام بگین، وام از تشویش بشنه، وام. آره، ما از یک روز گاتر رفته دی، اموتر از ما از سوال نمگشت. گفتم اونجا در وان نزدیکین. یا قد دیگه نقل داشت. دی دخترو کجا مورن یا روزه ایتر. آره. اینال خیر. مو خو دیگه بلده کلگی شاید کسایی که نفهمه، بلده کلگی شاید یک سوال دیگه نه، سوء تفاهم باشه که نه دیگه، مو چیز خبر داره، بی سواد آدم. مونگی یا. خو دیگه. حالا ما هم فهمیدیم که امی ما مسئله تیاخ می البته. نه، تیاخ خو نیه. خو تو فیلم پور نی قد ازو اینجا. شاید هم موش کدشین، نوش نکدین اونجا؟ ای نه، مو تلفن ملفون نداره. تلفن ملفون نداره. زاوزدا مو گفت گم که یعنی فیلم ازو یا فیلم ازو دیگه، مو خودگان مو از دست کارم خالی نمیشه. توخ کن بورین سیل کن، مو چقم برنامه ثبت منی، خوش میا نمیا. فیلم ها جور نین. آره. از این پس سیل نی، بیکاری میشه دیگه، از این ستو میشه، اینجی پس کار خلاص میشه. سه بری. کارم بدر بود. چای نمختی؟ نه، ما تشنه نیم. آره، یخ هم شده. خاله تشکر، خوبین دیگه، مو بری خانه بری سن. یعنی خوب شد نه، این جماعت این قد از مو گفتین، مو نمفهمی. آره. اینال بری ننگه. خداحافظ. خداحافظ. سلام بگین، خداحافظ شما. سلام بگین، آردی شما بخیر. علیکم سلام. امید کنه خاتون واقعا دیونه اشته، در مورد از مو خدا خبر خلص خل فکر نه. خدا خبر دیرا درباره از مو چیز تورا کتش، چند کتش یا همونجا که گفت، مو خیال می‌کرد شما ایله گشتی دو مرین دیگه. درست کار دیله گشتی. اینا رو مفهمی قد از یاش که گفته، حتما مورا قد از دیگه خاتونم نقل نموگه دیگه، نه که وا کار نشد. خیر، سوء تفاهمش خلاص میشه یک روز بخشی کلگی. آره. کار خیر نیه، کار زن و مرد نداره. پشت از ما سود امی 2 ماه 3 ماه یک رقم توره قدر گفته دیگه نه. مقصد دقیقش نش، اجازه پدر مادر فامیل باشه دیگه. پیسم دیگه، مو اجازه فامیل، با اجازه فامیل خو ماری کار پیر شده تیز مو بچه یک چنل کی کار کنه ده خانه؟ پیسم دیگه، مو حق رو داره که یالی دیستی آته آبه از مو بلده از مو زحمت کشته نه، یالی مو دیست از وار باید بگی قد از وار همکاری کنه. خیر، او دقیقه هیچ کس نشه. خو دیگه اگه دوره مردم کنی به خدا هیچ. بس. هیچ آدم باید اینجی زندگی نکنه دیگه نه، از خاطر مردم خیلی پشت یک نفر آدم گپ می‌زنه. قصرا پیدرم موری می. ما چقدر زحمت می‌کشیم با شما میریم یلا گشتیم، به خدا جا میبر. سلام آتای. سلام. علیکم السلام. بچه من دنش دردیشم. جانشم جوره، بخیرین، سلامتین؟ خوبی؟ اوقاتشم خوش آمدین، بخیره؟ پاش شدد، کمک نگران شدم. آنچه کمک دیر کردی. در خور دادی. بخوام زو تایلو بخی خب منم سای. آب به مدرسه این؟ آره. وا، توره موره قدر جور کده. خود چیز می‌گفتک؟ مور بگفت که باین چای بخورین. ما رفتی اونجا شیشتی چای خوردی، باز مگه که شما هر روز ایلا گشتی دو دک جا مورین. آره، میگه چیکه شیشته خانه آلاف مالاف نمیرین. از خود ما کنجره با گفتیم ما موری کار داره، رقم کار منی. از پس مگه که وی او چه رقم کاره، یک عالم دیر شیشته بلده از وا توضیح دیده که فرزانه میگه ما ده شفاخانه کار نم، ما که کار نکنیم شما پیش از کی دکتر مورین دیگه، نه؟ راست میگه. از وقت ما گفتم که ما این رقم ده یوتیوب کار نم، این رقم ویدیو نشر نم، بورین سیل کن برنامه از موره دیگه. بلده خلاصه گفتم ما ده یوتیوب کار نم، این درباره کارهای خو توضیح دیده. از وقت میگه اوی تا ما خبر نداشتیم. میگه ما روزه خیالم کدی که شما خدا به اجازه توابع خو روزه شما ایلا گشتید دو مورین. ده غم گپ مردم نشد بچه من. ای ده غمش نشد، ما هم قدر تورا شنیدم. حق هم داره ای مردم، حق داره، از این حق داره که خبر ندارن، نموفهمن، دو چهار دور دنیا رو نگشتن. آره. یعنی من جی دمی خولی تنگ گزاره کدیم، زندگی کدیم، کی مفهمه، چی مفهمه از دنیا؟ خیر پروا نداره. آفرین بچه من، ما همیشه کوشش که دخترای ما که قد مردم خیر توضیح بیدید. دیگه ده غم مردم نشید، توره قدر مردم نقل نه. اگر ده گپ مردم باشی کو دیگه باید زندگی هم نکنی، نه؟ مو باید بخش خود زندگی کنی، نه بخش دیگه را. همی که خلاصه جان شم جوره، همی که وقت شم خوشم مایید، خلاصه دیگه مورید ده سر کار خو، ما خیلی خوشم بچه، می ده غم مردم نشید. آره، چیز. او نه ماشاءالله، چی خو گرفته؟ ماش خو؟ او نام خدا، نام خدا، نام خدا، نام خدا، این خدا را شکر هزار مرتبه. نه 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 نه، که تا کمک آرد مارد خلاص شده ده خانه. بچیم شما، او نه نه، توم گرفته؟ آفرین بچیم، آفرین، بسیار خوبه، بسیار خوب. همی کدام خیر شما ده چیم ده کار شما نیه؟ نه. خیر، اینیشی کمک شی. نه، ما در مو هست پیسه. نه نه، خیر. پیسه بچیم، اینیشی. نه، ایش بیگر بچیم، اگو خیلی ده کار تو موشه، خب؟ ایش تو بیگر، اره، اینیش بچیم تو بیگر، خب؟ خیر، ده کار شما موشه، اگو خیلی بخشش بیگر. یعنی قدر پیسه، یعنی میر ما اگه بخوایم آرد بخرم، روغو بخرم، دو سه ماینه خانه رو بس دیگه. خدای خو ما شکر نم، خدای خو شکر نم که شما صاحب وظیفه شدید، هم خدمت منید ده مردم، هم یک پول ده خانه میردی، بخش از ما خیلی کاره. سلامت باشین، زنده باشین. خیر کنید بچیم، بسیار کار خوب کردین، بسیار خوب کار. دیگه ما امروز خوش شدم ازی که تو حساب کنه. آخر ما نشده این امروز تاریخ 28، تاریخ نه 28، 2 روز پیش پیسه شم دیده. آره، مقصد خوبه کارای از مو سر تاریخ کس چیز میدیه دیگه، یا پیش پیسه از مور میدیه. مقصد امروز خاتنور مو قنجقش گفتی اونو آردو خاله گم دیگه، نه؟ قد از وا گفتی مگه مگه بلنا غیل خاتنور تقدر توره هم گفت پشت شما دیگه. ایت غمش نشد. همی شیر الدی کار کید، همی شیر الدی بورید، باید ما در کنار شما هستم، فهمیدی؟ ایت غمش نشید. این درس خوانده دینم زی استفاده کید، خب؟ مردم گفتم، مو مردم جاهلی، حق هم داره، خب مردم اندمی روزگارش دمی بدبختی تیر. پرسان کن از خود آدم، پشت آدم توره میگن. آخر امروز کاردش مجبور شده از مو پرسان کنه. آره. خیر، دقیقاً. مقصد خوب شد بلده از وا، چون وا فهمیدک دیگه، نه؟ آره، آره. هر کس که سوال کرد، خیر، شما جواب شی بیدید، بسیار محترمانه. آره، نه. بسیار آرام همیت جواب از وار بیدید، ده غم مردم نشد که مردم چیز میگن نمیگه. شما هم کار خو همیت خوب سعی. ما امروز خیلی خوشحالم. ایره تای ببر ده بینه بکس بیل خو. دیگه اونایش خیر از خود کنشم. ایر ده بینه بکس بیل بال کن. آره، چیز که شاو قصه چیز خیلی پختنید ما دیگه. شاو آرزو گوشت آورده، ما پختنی. خب، بسیار خوب، بسیار خوب. بچه من بوره مور خوب شوروا جور، کم چربتر جور، خوب؟ سعی خوب. آره، آره، خیر. فرزانه جان، تو مته یک آفتاب گرم بخشیم جور که ما خدایا شکر، خدا را شکر. من بچه‌هایم شکر ده بال ده درآمد رسیده، شکر. بچه‌هایم این روزن بخش از من. خدایا شکر، خدایا تو قدر زیاد کمک کن.